ٿيا چئو سبحان الله. اڃا بلند آواز سان چئو سبحان الله. خدا ڪي رضا چاهتي هين دو عالم خدا چاهتا هي رضا محمد. بيشڪ بيشڪ. محبوب ڪريم جو ارادو ٿيو الله جي ذات بابرڪات اعلان فرمايو اي منهنجا سهڻا محبوب نماز ۾ ئي توهان پنهنجو چهرو اوڏهين ڪيو جيڏي تو مصطفيٰ ڪريم جي رضا آهي. هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. اڃا ڏاڍيان چئو سبحان الله. هاڻي الله سائين اوهان کي مسجد قبلتين جو ديدار ڪرائي او جتي تحويل ڪعبه ٿيو. ڪعبه معظمه جي جتي تحويل مبارڪ ٿي مسجد قبلتين مدينة المنوره ۾ آ. هاڻي هيڏي توجه ڪيو، هيئن هو، مثال ڏئي ٿو مان توهان کي سمجهايان، هيئن حضور جيڪڏهن بيت المقدس ڏي منهن ڪيو بيٺا ها، مسجد اقصيٰ ڏي، ته هيئن اوڀر ڏي، سمجهو اوڀر ڏي حضور جو هيڏي منهن آ، ۽ جڏهن تحويل ڪعبه ٿي ته بيت الله اولهه جي طرف آ. هي متضاد طرف ها، حضور هيڏي منهن ڪيو بيٺا ها، هاڻي ڪعبه معظمه هيڏي آ، بلڪل متضاد، Opposite، ۾، برعڪس آ هڪ ٻئي جي. الله جي محبوب ڪريم عليه الصلوة والسلام رب جي حڪم سان جيئن نماز جي وچ ۾ ٽين رڪعت مبارڪ ۾ چهرو مبارڪ جو هيڏي ڪيو، صحابه سڳورا جيڪي محبوب جي اقتدا ۾ کڙا ها، انهن سڀني سوچيو، وچ نماز ۾ مديني واري ڪريم جي قلب اطهر جي مٿان، قلب نور جي مٿان وحي جو نزول ٿيو آ، اسان کي اڃا حضور حڪم نه ڪيو آ. ڏاڍيان چئو سبحان الله. جيئن حضور حڪم ڪندا اوئين ڪنداسين. سڀني صحابن جو چهرو نبي پاڪ جي چهري ڏي آ، مصطفيٰ ڪريم جو چهرو پاڪ صحابه مبارڪ ڏي آ. ڏاڍيان چئو سبحان الله. هاڻي ات صحابه جا ٻه طبقا ٿيا. هڪڙن صحابن جو اهو ارادو ٿيو ته نبي اسان کي حڪم نه ڪيو آ. جڏهن حڪم ڪندا ته اسان به اوڏهين چهرو ڪنداسين. ڏھ اهڙا مبارڪ حضور جا اصحاب ها جن جو خيال هي هو جاڏي نبي جو چهرو اسان به پنهنجا چهرا اوڏهين ڪري بيهنداسين. مجھي ڪيا خبر ٿي رڪوع ڪي. سائين اسان جو جاويد احمد سومرو صاحب مجھي ڪيا پتا ٿا سجود ڪيا، ڪيا خبر ٿي رڪوع ڪي. تيري نقش پا ڪي تلاش ٿي جو جھڪا رها مين نماز ۾. محبوب جي اقتدا هي ڏھ اصحاب سڳورا جن جو تصور هي هو پاڪ محبوب جو چهرو جاڏي اسان پنهنجا چهرا اوڏي ڪنداسي جڏهن نماز الله جي محبوب پوري فرمائي ڏھ اصحاب سڳورا جن نبي عليه الصلوة والسلام جي مبارڪ چهري کي ڏسي ڪري جاڏي نبي ڪريم پنهنجو چهرو مبارڪ ڪيو آهي جهت اسلام بڻايو آهي پاڪ پاڪ بيت الله المعظم ڏانهن نبي پاڪ پنهنجو چهرو ڦيرايو آ، اسان پنهنجا چهرا اوڏانهن ٿا ڪيون. ڏها صحابه سڳورا ها، جڏهن نماز پوري ٿي، الله جي محبوب ڪريم عليه الصلوة والسلام سلام ورائي ڪري فرمايو، ڏهن اصحابن جا نالا کنيا هئا، مسجد قبلتين ۾ تحويل ڪعبه وقت پاڪ سهڻي حبيب ڏهن پاڪ يارن جا نالا کنيا ها، جن پاڪ صحابه کي الله جي محبوب جنت جي بشارت عطا فرمائي هئي. سهڻي ڪريم فرمايو، ابو بڪر في الجنه، عمر في الجنه، عثمان في الجنه، علي في الجنه، زبير في الجنه، طلحه في الجنه، عبدالرحمان ابن عوف في الجنه، ابو عبيده بن جراح في الجنه، سعيد بن زيد في الجنه. ڏهن يارن جا نبي نالا کڻي ڪري فرمايو، اصحابا! ڏسو! هي پاڪ مصطفيٰ جي حڪم سان جنتي آهن. سبحان الله بيشڪ بيشڪ سبحان. عشر مبشره جن کي نبي ڪريم جنت جي بشارت عطا فرمائي آهي. حضور جا سڀ اصحاب اهل جنت هن. ڪلا وعد الله الحسنی رب ڪريم جو قرآن ٿو گواهي ڏي نبي جا سڀ اصحاب اهل جنت هن پر حضور جن کي جنت جي بشارت دنيا جي تختي تي حياتي ۾ عطا فرمائي هئي زندگي ۾ عطا فرمائي هئي اهي عشر مبشره انهن مان حضرت سعد بن ابي وقاص به آهي. هيڏي توجه ڪيو مسلمانو حضرت سعد بن ابي وقاص مصطفيٰ ڪريم جو پاڪ يار آ ايڏو حضور جو پيارو آهي مقام احد ۾ غزوه احد ۾ جنگ احد ۾ جڏهن. ڏني. ڪيترا صحابه سڳورا اتي شهيد ٿي ويا. نبي عليه الصلوة والسلام کي درد رسيا ها. اصحاب ڪبار مان حضرت طلحه آهي. نبي عليه الصلوة والسلام جي سامهون اچڻ وارو آهي. او مسلمانو! او پنهور فقيرو! او سومرا فقيرو! غزوه احد ۾ نبي جا يار ست اهڙا هئا جن ڪافرن جا تير آيا پنهنجو پاڻ ڏنو. هڪڙو صحابي اٿيو تير لڳا هيٺ ڪريو شهيد ٿيو. ٻيو اٿيو نبي جي سامهون آيو تير لڳا هيٺ ڪريو اهو شهيد ٿيو. ٽيون اٿيو ست نبي جا يار مقام احد ۾ غزوه احد ۾ جن پنهنجي جان نبي جي شان تان قربان ڪري ڏيکاري. سبحان الله نعره تڪبير نعره رسالت نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره پير مرشد حسين. حضرت طلحه آهي نبي عليه الصلوة والسلام جو يار آ عشره مبشره مان آهي ان کي تير لڳا تلوارون لڳيون ڌڪ لڳا نيزا لڳا ڀالا لڳا جسم لهو لهان آ ان جي مبارڪ هڪڙي بازو ايڏو ڌڪ لڳو آ جو باهه شل ٿي پئي آهي سهڻي ڪريم عليه الصلوة والسلام جي خدمت عاليه ۾ آ رسول الله صلي الله عليه وسلم هڪڙي پٿر مبارڪ تي مٿي چڙهڻ جي ڪوشش ٿا ڪن حضرت طلحه نبي جي قدمن ۾ اچي هيٺ ويهي رهيو آ يا رسول الله منهنجي مٿان توهان پنهنجو قدم مبارڪ رکو مان نبي جي قدمن جي هيٺ آ حضرت حضور ڪريم عليه الصلوة والسلام چهرو مبارڪ مٿي تي کڻڻ چاهيو حضرت طلحه ٿا عرض ڪن يا رسول الله متان ظالمن جو ڪو تير اچي مان محبوب جي سامهون بيٺو آ حضور ٿا فرمائن منهنجا يارو دنيا جي تختي تي زنده نبي جي يارن مان جنتي ڏسڻ چاهيو ٿا ته منهنجي طلحه کي ڏسو. هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. حضرت سيدنا سعد رضي الله تعالٰي عنه نبي عليه الصلوة والسلام جي قريب آ، حضور ان کي تير ٿا ڏين پيا، هيڏي توجه ڪجو، الله جي محبوب جي خدمت عاليه ۾ صحابه سڳورا ائين عرض ڪندا هئا، يا رسول الله اسان جو ابو اما تنهنجي شان مٿان قربان ٿئي، بأبي انت و امي يا رسول الله، هر صحابي نبي کي عرض ڪندو هو، اسان جو ابو اسان جي اما قربان ٿين، پر قربان سعد جي شان جي مٿان حضرت سعد بن ابي وقاص مصطفيٰ ڪريم مقام غزوه احد ۾ غزوه احد ۾ ڪفارن جي طرف تير چٽڻ جي لاء نبي تير ڏيندو ٿو وڃي حضرت سيدنا سعد کي سعد بن ابي وقاص تير هڻندو ٿو وڃي حضور پنهنجي يار کي ڏسي مسڪرائي فرمائي رهيا آهن فداک ابي و امي يا سعد ارمي يا سعد ارمي يا سعد او سعد ڪافرن کي تير هڻ مان مصطفيٰ جو ابو امو تنهنجي مٿان قربان ٿئي. سبحان الله سبحان الله. ڏاڍا چئو سبحان الله. صحابه وو صحابه ٿي. جن ڪي هر صبح عيد هوتي ٿي خدا ڪا قرب حاصل ٿا نبي ڪي ديد هوتي ٿي متان توهان کي ڪو غلط پٽي پڙهائڻ وارو چوي نبي جا صحاب سهڻي پاڪ مولا علي شاهه ظاهر زندگي ۾ ڪجهه جفائون ڪرڻ وارا هئا او مسلمان ڀائرو نبي عليه الصلوة والسلام جي يار رهي ها سهڻو ابو بڪر صديق سهڻي علي پاڪ جي چهري کي نهاري پاڪ سهڻو صديق مسڪرائي پيو حضرت علي به عرض ڪري حضرت علي به فرمائي لم تبسمت يا ابا بڪر او ابو بڪر ڪهڙي ڳالهه توکي مسڪرايو آ ڇا جي ڪري تو مسڪرايو آ ابو بڪر صديق ٿو چوي او سهڻا علي توکي ڏسي مون کي مصطفيٰ جي حديث ياد اچي وئي آهي. لا يجوز احد الصلاة الا من كتب له علي الجواز پاڪ سهڻو صديق ٿو فرمائي او علي مون کي نبي جي حديث ياد اچي وئي حضور ٿا فرمائن منهنجي امت مان ڪو به جنتي جنت وڃي نه سگهندو جيسين تڪ علي اجازت عطا نه فرمائيندو. سبحان الله نعره حيدري يا علي. جيڪي علي وارا هو اهي هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. الذڪر علي عبادت علي پاڪ جو ذڪر عبادت آ ڏاڍا چئو سبحان الله اڃا بلند آواز سان چئو سبحان الله. مصطفيٰ چنڊ آ ان جو تارو علي مصطفيٰ چنڊ آ ان جو تارو علي صبح اسلام جو آ ستارو علي مصطفيٰ چنڊ آ. ان جو تارو علي مصطفيٰ چنڊ آ. خيال هاڻي توهان به ٿڪا هوندؤ. مان به ڏينهن رات جو اجاڳر ۾ پرينء کان اچي پهتو آهيان ۽ مون سان ٻه رفيق به ساڻ آهن. اهي به ٿڪا پيا هوندا. وري ٻه ٽن ڪلاڪن جو سفر آهي به سهي اڳتي. محبوب ڪريم عليه الصلوة والسلام جي يار حضرت سعد کان روايت اهي، حضور ٿا فرمائن، ما من ما من ميت يموت منهم ويتصدقون عنه الا اهداها جبريل علي طبق من نور جڏهن به ڪو ڪنهن ڳوٺ مان ڪنهن ويڙهي مان ڪنهن خاندان مان ڪو شخص گذاري ويندو آ، فرمائن ٿا، الله جي محبوب ڪريم صلّي الله عليه وسلّم فرمايو، ڪڏهن به ڪو اهل ايمان گذاري ويندو آ ۽ ان جي پٺيان، هيڏي توجه ڪجو، ان جي پٺيان ان جا پوئينر ان جي ايصال ثواب جي لاء ڪو خير ٿا ڪن، خيرات ٿا ڪن، صدقو ٿا ڪن، رب جي ذات ببرڪات حڪم ٿو فرمائي حضرت جبريل کي اي جبريل! او ان ميت متوفيٰ، فوت شده، جي ايصال ثواب جي لاء ان جي پوئرن جيڪو خير ڪيو آ، خيرات ڪئي آ، ان جي ثواب کي جنت کان ٿانء کڻ، ان جنت جي ٿانون ۾ ان مبارڪ ثواب کي بند ڪر ۽ ان صاحب مزار تائين اهو ثواب وڃي پهچائي آ. هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. شرح الصدور في احوال الموتيٰ والقبور جي اندر هي حديث پاڪ آ جيڪا حضرت عبدالله ابن عباس کان روايت آهي.